السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته. إن شاء الله ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്തിന്റെ മജ്‌ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أويس القرن وأمه رضي الله عنهما. وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم النبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة هذا الولي وآبائه
وأمهاته وأساتذته ومشايخ الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصور قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني وإلى التوتن البابا قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول قندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم وكي أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصور قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ സഹോദര സഹോദരിമാരെ നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഉമ്മാക്ക് വേണ്ടി ഉപ്പാക്ക് വേണ്ടി നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവർക്കൊക്കെ വേണ്ടി ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ദിവസത്തിൽ ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله سبحانه وتعالى നമ്മോദിയ ഫാത്തിഹകളെല്ലാം നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ൽ സവാബ് നബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീകളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ നമ്മളുമായി പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ എല്ലാം മിസ്ൽ സവാബ് മാറാകട്ടെ. അവിടെ എല്ലാവരുടെയും ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ മരണപ്പെട്ടവർക്ക് വേണ്ടിയിട്ടും നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നായി കിട്ടാൻ മരണസമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മരണം നന്നായി കിട്ടാനൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് അല്പം തഹ്ലീൽ നമുക്ക് ചൊല്ലാം.
അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തഹ്ലീലിനൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആഖിബത്ത് നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ജദ്ദിദൂ ഈമാനകും വനവ്വിറൂ ഖുലൂബകും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് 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 لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ 100-ലധികം തഹ്ലീൽ റബ്ബേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ മരണസമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തില് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ എല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങളൊക്കെ ചൊല്ലിയത് റബ്ബേ അതിന് കാരണമാക്കി തരണേ റഹ്മാനേ ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് പ്രിയമുള്ള സഹോദരന്മാരെ സഹോദരിമാരെ ഇനി നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നതും നമ്മുടെ നന്മ തിന്മകൾ തൂക്കുന്ന സമയം ഭാരം തൂങ്ങുന്ന ദിക്റാണ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറയുകയാണ് നാവിന് ചൊല്ലാൻ വളരെ എളുപ്പമുള്ളതും അല്ലാഹുവിന് ഏറ്റവും ഇഷ്ടമുള്ളതും പരലോകത്ത് നാളെ നമ്മുടെ നന്മ തിന്മകൾ തൂക്കുന്ന സമയം ആ തുലാസിൽ ഭാരമുള്ളതുമായ 2 കലിമത്തുകളാണ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം അബൂ ഹുറൈറ റളിയല്ലാഹു അൻഹുവിൽ നിന്ന് നിവേദനം ചെയ്തത് കാണാം ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞതായി ഒരാൾ ഒരു ദിവസം 100 തവണ തസ്ബീഹ് ചൊല്ലിയാൽ കടലിലെ നുരക്കണക്കിന് പോലും ചെറുദോഷങ്ങളുണ്ടെങ്കിൽ അതെല്ലാം പൊറുക്കപ്പെടാൻ കാരണമാകുന്ന തസ്ബീഹാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 100 തവണ സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം ദിക്ർ നമുക്ക് ചൊല്ലാം ഒരു ദിവസം 1000 ഹസനത്ത് പ്രതിഫലം ലഭിക്കുന്ന ദിക്റാണ് ഒരു 100 തവണ ഒരു ദിവസം ഒരാൾ ചൊല്ലിയാൽ അവന് കിട്ടുന്ന ഫലങ്ങള് അവന് കിട്ടുന്ന ഗുണങ്ങളും അത് എത്രയോ വലുതാണ് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തന്ന ആയുസ്സ് സമയം ആരോഗ്യം ചിലവഴിച്ച് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 100 തവണ സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം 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 സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം
سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم
سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ തസ്ബീഹ് ഞങ്ങളിൽ നിന്ന് ഖബൂലാക്കണേ അല്ലാഹുവേ നിന്റെ മഹ്ശറാവൻസബിലെത്തുമ്പോൾ നന്മ തിന്മകൾ അല്ലാഹുവേ നന്മകൾക്ക് മുൻതൂക്കം ലഭിക്കുന്ന വിഭാഗത്തിൽ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയത് അല്ലാഹുവേ നിന്നെ കാരണമാക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ ചെയ്യുന്ന അമലുകളിൽ ഒരുപാട് കുറവുകളും ന്യൂനതകളും ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങളും ഉള്ളതുണ്ട് അല്ലാഹുവേ അതെല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറയുകയാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്നത് സ്വർഗ്ഗത്തിലെ നിധികളിൽപ്പെട്ട ഒരു നിധിയാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്ന ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ ആരെങ്കിലും ദിവസം പതിവാക്കിയാൽ 70 രോഗത്തിനുള്ള മരുന്നാണ് അതിൽ ഏറ്റവും ചെറുത് ടെൻഷനാണ് നമ്മളെ സംബന്ധിച്ചിടത്തോളം ഏറ്റവും വലിയ പ്രശ്നം ടെൻഷനാണ് ടെൻഷനുകൾ മാറാൻ അതുപോലെ 70ഓളം രോഗങ്ങൾക്ക് മരുന്നാണ് ലോകത്തിന്റെ നേതാവ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ചു തന്ന ദിക്റാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 100 തവണ ചൊല്ലാം لا حول ولا قوة إلا بالله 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 لا حول
ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله
لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ അദ്കാറുകളൊക്കെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ടെൻഷനുകളൊക്കെ നീ മാറ്റി തരണേ റഹ്മാനേ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും എല്ലാം നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്നവർ ആരൊക്കെ ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നുണ്ടോ മാനസികമായ വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ടോ എല്ലാം ഈ അദ്കാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇത് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന ദിക്റുണ്ടല്ലോ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വഹ്ദഹു ലാ ശരീക ലഹു ലഹുൽ മുൽക്കു വലഹുൽ ഹംദ് വഹുവ അലാ കുല്ലി ഷൈഇൻ ഖദീർ വളരെ പ്രധാനപ്പെട്ട ഒരു ദിക്റാണ് ഒരുപാട് അത്ഭുതങ്ങളുടെ കലവറയാണ് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് അല്പം ചൊല്ലാം ഈ ദിക്ർ ആരെങ്കിലും ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ അവന് കിട്ടുന്ന പ്രതിഫലം 10 അടിമയെ മോചിപ്പിച്ചതിന് തുല്യമാണ് അതുപോലെ തന്നെ അവന് 100 നന്മകൾ എഴുതപ്പെടുകയും തിന്മയെ തൊട്ടവന് വലിയ കാവൽ ലഭിക്കുന്നതുമാണ് തിന്മകൾ അവന് മായ്ക്കപ്പെടുന്നതാണ് ആ ദിവസം ഈ ചൊല്ലിയ ദിവസം പിശാചിൽ നിന്ന് സംരക്ഷണം ലഭിക്കുന്നതാണ് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോൾ ഒരു 33 തവണ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വഹ്ദഹു ലാ ശരീക ലഹു ലഹുൽ മുൽക്കു വലഹുൽ ഹംദ് യുഹ്യീ വയുമീതു വഹുവ അലാ കുല്ലി ഷൈഇൻ ഖദീർ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വഹ്ദഹു ലാ ശരീക ലഹു ലഹുൽ മുൽക്കു വലഹുൽ ഹംദ് യുഹ്യീ വയുമീതു വഹുവ അലാ കുല്ലി ഷൈഇൻ ഖദീർ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو
وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد
وهو على كل شيء قدير അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരുലോക വിജയികളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ എല്ലാവിധ ആഫത്തുകളിൽ നിന്നും മുസീബത്തുകളിൽ നിന്നും ഇടങ്ങേറുകളിൽ നിന്നൊക്കെ വലിയ കാവൽ നൽകണേ അല്ലാഹ് ഇൻഷാ അല്ലാഹ് പ്രിയമുള്ള സഹോദരന്മാരെ സഹോദരിമാരെ ഇനി നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത് നമ്മുടെ ജീവിതത്തിൽ ഒരുപാട് പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളും ഒരുപാട് തടസ്സങ്ങളുള്ളവരുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പ്രയാസങ്ങൾ വരുമ്പോൾ പ്രതിസന്ധികൾ വരുമ്പോൾ അതിനെ നേരിടാൻ വേണ്ടിയിട്ട് അതിൽ നിന്നും മോചനം ലഭിക്കാൻ വേണ്ടിയിട്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്നൊരു ദുആ ഉണ്ട് ദുആഉൽ കർബ് ഇൻഷാ അല്ലാഹ് ദുആഉൽ കർബ് നമുക്ക് ചൊല്ലാം ഇൻഷാ അല്ലാഹ് പ്രയാസങ്ങൾ മാറാൻ പ്രതിസന്ധികളിൽ നിന്ന് കരകയറാൻ തടസ്സങ്ങൾ നീങ്ങി കിട്ടാൻ എല്ലാത്തിനും മനസ്സിൽ കരുതി ഇൻഷാ അല്ലാഹ് ആത്മാർത്ഥമായിട്ട് ഒരു 3 തവണ ചൊല്ലിക്കോളൂ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അളീമുൽ ഹലീം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു റബ്ബുൽ അർശിൽ അളീം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു റബ്ബുസ് സമാവാതി വറബ്ബുൽ അർളി ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب അർശിൽ കരീം അല്ലാഹുവേ ദുആഉൽ ഖർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന ചൊല്ലുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും ഹൃദയങ്ങളിൽ ഒരുപാട് പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട് തടസ്സങ്ങളുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന ആ ദുആഉൽ കർബാണ് ഞങ്ങൾ ചൊല്ലിയത് അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മനസ്സിനകത്ത് കെട്ടിക്കിടക്കുന്ന എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റി തരണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ടെൻഷനുകൾ നീ മാറ്റി തരണേ റഹ്മാനേ ഈ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലുന്നത് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നമ്മുടെ പ്രതീക്ഷകളൊക്കെ നീ നിറവേറ്റി തരണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് ഇസ്തിഗ്ഫാർ ഒരു 100 തവണ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ദിവസവും 80ഓളം ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലിയിരുന്നു ഇൻഷാ അല്ലാഹ് ഇസ്തിഗ്ഫാർ നമുക്ക് ചൊല്ലാം അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ ദോഷങ്ങൾ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനേ മുഷിപ്പുകളൊക്കെ നീ നീക്കിത്തരണേ റഹ്മാനേ എല്ലാവിധ ഹൈറിന്റെ വഴികൾ നീ തുറന്നു തരണേ റഹ്മാനേ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ 70-ലധികം പ്രാവശ്യം ഓരോ ദിവസവും പാപമോചനം തേടിയിരുന്നല്ലോ അല്ലാഹുവേ
ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് മക്കളില്ലാതെ പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്, ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാ തടസ്സങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം, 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 അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം,
أستغفر الله العظيم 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 അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നിങ്ങൾ ചൊല്ലി ഇസ്തിഗ്ഫാർ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് എന്ത് ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ടാണോ മുത്തുമുഅ്മിനീങ്ങളെ ചൊല്ലിയത് ആ ആവശ്യങ്ങൾ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനേ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് നമ്മുടെ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന ദിക്റുണ്ടല്ലോ അതിമഹത്തായ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ എല്ലാ ദിവസവും ഒരു 3 തവണയെങ്കിലും രാവിലെയും അതുപോലെ വൈകുന്നേരവും ചൊല്ലേണ്ടതാണ് ഇതിന്റെ കാരണം എന്താണെന്ന് അറിയുമോ പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന പ്രാർത്ഥനയാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ആരെങ്കിലും ഒരാള് നല്ല വിശ്വാസത്തോടെ ആത്മാർത്ഥതയോടെ ഇഖ്ലാസോടെ രാവിലെയും വൈകുന്നേരവും സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ആത്മാർത്ഥമായി ചൊല്ലിയാല് നല്ല വിശ്വാസത്തോടെ ആത്മാർത്ഥമായി ചൊല്ലിയാല് രാവിലെ ചൊല്ലി വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും വൈകുന്നേരം ഒരാൾ ചൊല്ലി പ്രഭാതത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും ആ മരണപ്പെടുന്ന വ്യക്തിയുണ്ടല്ലോ അവർ സ്വർഗാവകാശികളിൽ പെട്ടവനാകുന്നു. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പഠിപ്പിച്ചു തന്നത് അവിടുന്ന് ചൊല്ലാൻ വേണ്ടി പറഞ്ഞ ദിക്റാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും കൂടെ ചൊല്ലിക്കോളും.
اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت الله إني സ്വീകരിക്കണ റഹ്മാനെ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ അനുഭവിക്കുന്ന എന്തെല്ലാം വിഷമങ്ങളുണ്ടോ പ്രയാസങ്ങളുണ്ടോ ദുഃഖങ്ങളുണ്ടോ സങ്കടങ്ങളുണ്ടോ എല്ലാം നീ മാറ്റി തരണ റഹ്മാനെ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയതിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് സ്വർഗ്ഗത്തിൽ ഞങ്ങൾ എല്ലാവരെയും എത്തിക്കണ റഹ്മാനെ അല്ലാഹുവേ മജ്ലിസൊക്കെ അതിന്റെ ഒരു കാരണമാക്കണ റഹ്മാനെ ഹബീബായ തങ്ങളോടൊപ്പം സ്വർഗ്ഗ പൂന്തോപ്പിലെത്താൻ ആ സ്വർഗ്ഗത്തിൽ ഞങ്ങൾക്ക് നീ മജ്ലിസിന് കാരണമാക്കി തരണ റഹ്മാനെ ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി ചൊല്ലാൻ പോകുന്നത് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഒരു 10 തവണ സൂറത്തുൽ ഇഖ്ലാസിന്റെ മഹത്വങ്ങൾ പ്രത്യേകം പറയേണ്ടതില്ലല്ലോ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 10 തവണ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഓതുക ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ 10 പ്രാവശ്യം സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഓതിയാൽ അവന്റെ സ്വർഗ്ഗത്തിൽ ഒരു വീട് ലഭിക്കുന്നതാണ്. നമ്മൾ രാവിലെ ചൊല്ലുന്ന അദ്കാറുകൾ ചെറിയ അമലുകളെ കൊണ്ട് വലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അദ്കാറുകളാണ് നമ്മളൊക്കെ ചൊല്ലി വരുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ഒരു 10 തവണ ചൊല്ലുക ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ الرحيم قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് റബ്ബേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് സ്വലാത്ത് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അതിന്റെയൊക്കെ മിസ്ൽ സവാബ് നബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവരും സ്വലാത്ത് വളരെ ആത്മാർത്ഥമായിട്ട് വേണ്ടി നിങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ മാറാൻ, പ്രതിസന്ധികൾ മാറിക്കിട്ടാൻ, മറ്റെന്തെല്ലാം കാര്യങ്ങളിലൊക്കെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉള്ള സകലമായ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരമാണ് സ്വലാത്ത്. ജോലി സംബന്ധമായ പൈസ കിട്ടാനുള്ളവർ, കൊടുക്കാനുള്ളവർ, ശാരീരികമായ വിഷമങ്ങൾ, മാനസികമായ വിഷമങ്ങൾ സർവ്വതും മാറിക്കിട്ടാൻ ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് വലിയൊരു മരുന്നില്ലാത്ത രോഗങ്ങൾക്ക് വരെ മരുന്നാണ് സ്വലാത്ത്. നിയ്യത്തില്ലാതെ ചൊല്ലാൻ പറ്റുന്നതാണ്.
അങ്ങനെയും ചൊല്ലാൻ പറ്റുന്ന ഒരു ഇബാദത്താണ് സ്വലാത്ത്. ഒന്നിന് 10ആണ്. പരിശുദ്ധമായ റമളാനിലേക്ക് എത്തിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. ഒന്നിന് 10നെക്കാട്ടും കൂടുതലായി. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് അവരവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. അതോടൊപ്പം പരമാവധി നമുക്ക് അറിയാവുന്ന ആളുകൾക്കൊക്കെ ഒരാളൊരു 10 ആക്കി ഷെയർ ചെയ്ത് കൊടുത്തു. ഓപ്ഷൻസ് ഉണ്ടല്ലോ, ചെയ്തു കൊടുത്തു. ഒരാളെങ്കിലും സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ അതിന്റെ കൂലിപ്പോട് നമുക്ക് കിട്ടും ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പൊ എല്ലാവരും ലിസ്റ്റിലിരിക്കുന്നവരും പുറത്തിരിക്കുന്നവരൊക്കെ പരമാവധി നിങ്ങൾക്ക് അറിയാവുന്ന എനിക്കറിയാം ഷെയർ ചെയ്യേണ്ട. ഞാൻ ഓൾറെഡി ഇവിടെ ഉണ്ട്. ഇല്ലാത്ത ആളുകൾക്ക് ഒരു 10 ഓരോരുത്തരും 10 ഷെയർ കൊടുത്താൽ ഒരാളെങ്കിലും ചൊല്ലിയാൽ അതിന്റെ നിങ്ങൾക്ക് കിട്ടില്ല ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. മജ്‌ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് സഹകരിക്കുന്നവർ, ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, അതുപോലെ എന്തൊക്കെ ഇതിനു വേണ്ടി ചെയ്യുന്നുണ്ട് അവർക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിൽ നിങ്ങൾ നൽകുന്ന എന്തെല്ലാം പ്രവർത്തനങ്ങളുണ്ടോ അതിന്റെയൊക്കെ പ്രതിഫലം മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിൽ അതിന്റെയൊക്കെ പ്രതിഫലം സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله. നൂറ് സ്വലാത്ത് ഹബീബാനങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലി കഴിഞ്ഞു. ബാക്കി 400 കൂടെ ഉണ്ട്. അത് പിന്നീട് സമയത്ത് ചൊല്ലാം. الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളും സ്വലാത്തുകളും എല്ലാം ഞങ്ങൾ ഇന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കണം. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാ സവാബ് ഹബീബായ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹു. അതുപോലെ ഒരുമിച്ച് കൂടിയ ആരൊക്കെയുണ്ടോ, ഞങ്ങളിൽ നിന്ന് നിങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ, എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ മുത്ത് നബിയോടൊപ്പം ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളൊക്കെ മരണം എവിടെ വെച്ച് ഏത് സമയത്താണ് എപ്പോഴാണ് ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്കും അറിയില്ല.
റബ്ബേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു മരണസമയം നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. കലിമ ചൊല്ലി അവസാന കലിമത്ത് അല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ മരണം പോലെയുള്ള മരണമാക്കി തരുന്ന റഹ്മാനെ. കാഫിറായി ചത്തുപോകുന്ന തൊട്ട് ഈമാൻ തെറ്റിപ്പോകുന്ന തൊട്ടൊക്കെ ഞങ്ങൾ എല്ലാവരും റബ്ബിനെ കാക്കണം റഹ്മാനെ. പങ്കെടുത്ത് മുഴുവൻ ആളുകളുടെയും മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ടെൻഷനൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على حبيبه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര് അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ. നിങ്ങൾ നൽകിയ ഓരോ പ്രവർത്തനങ്ങളും ലൈക്ക് ചെയ്തും ഷെയർ ചെയ്തും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂലാക്കാൻ അർഹമായ പ്രതിഫലം ഈ ലോകത്ത് നൽകുമാറാകട്ടെ. ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും ആരോഗ്യത്തിലും സമയങ്ങളിലൊക്കെ അല്ലാഹു നമുക്ക് എല്ലാവർക്കും ഖൈറും ബറക്കത്തും ഏറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.